бурак 1001 навъи ғизо бо салиқаи баланд пешкаши шумо мегардад. зебо, лазиз, табиӣ ва фаромӯшнопазир. бурак ба дараҷаи олӣ бомазза. салом алейкум азизони дил. дер боз ҳеҷ барномаи пешкаши шумо накардем ва ман мазарат мехоҳам аз шумо ба он хотир ки дер барномаҳоро вақтҳои охир пешкаш мекунем. охир зиндагӣ аст, маро мебарад ба як маҷро, маро мебарад ба як пасткӯчаву тангкӯча. ба ҳамин хотир аз ҳамаи шумо бахшиш мепурсам ки барнома дертар таҳия шуд, вале меҳмони барномаи имрӯзаи мо бояд суруд бихонад ва шумоҳо гӯш кунед. барномаи имрӯза шурӯъ мешавад аз ҳамин. خواند دلم ترانه برای کی برای تو ز سوز عشق فسانه برای کی برای تو ز درد عشق افتاده‌ام و پای کی و پای تو ز درد عشق افتاده‌ام و پای کی و پای تو الها دلبری من غم نبینی الها دلبری من غم نبینی با چشمان قشنگ گدنم نبینی با چشمان قشنگ گدنم نبینی میان عاشقانت جان شیری مرا هم با نگاه کم نبینی میان عاشقانت جان شیری مرا هم با نگاه کم نبینی. صاحب این آواز زیبا بسیاری‌ها میدونند که علاویدین است و اونهایی که نمیدونند باید بدانند که علاویدین نوریدین مهمانی برنامه نگفته هاست و من شما رو نمیدونم ولی من واقعا وقتی ترانه‌خوانی علاویدین بهره میبردارم. عجایب صدای قوی دارد. درود علاویدین. من سلام همه دوستان را، همه مهاجران مینتی را، همه را بر شما میرسانم. درود با شما نیز اکای ارزو جان. تشکر از پذیرایی و دعوتی شما و درود به همه مردم شریف تاجیکستان و به تمام مهاجرایی که بیرون از مرز از وطن هستند. راحت هستید؟ بله. میتوانید پایهایتان را کمتر دراز کنید. اما راحت باشید همیشه. بله تشکر. شما خیلی جوانی خاکسار هستید. سپاس. این ترانه شما رو خیلی ها گرفتند و خواندند. من فکر کردم که این ترانه مال کی باشد، از علاویدین است یا از دیگر کس؟ شما روشنی بیاندازید که مال ذهنی کی هستین؟ راستی در دوره دانشجو در وقت در کنسرواتوار ملی تحصیل میکردیم به نام استاد طلب خوجا ستاروف. بخش 3 در بخش 3 بودم. این ترانه در سرم چرخید و آمد یک فضای ایجادی سازگار. نشستم این ترانه رو ایجاد کردم و با قلم شاگردانه خود هست. این آهنگ و متنش نیست، آهنگ مال بنده است، ولی بسیاری ها در اول فکر میکردن چون نوار این ترانه نبود فکر میکردن که این سرود کدام افغان خوانده است. بعدا در تاشکند هم یک برادر افغانی ما این سرود سراییدن و بیشتر آوازخوانای ما هم این سرود در اینجا خواندن. بعدا که نوارش برآمد بعد فهمیدن که مال من است دیگه. تا جای مردم میدونن مال من است، شاید بسیاری ها ندونن، تا حال فکر کردن که مال کدام برادرای فارزبان ما هست. در کنسرواتوار خواندید، یعنی این هنرستان رو ختم کردید؟ بله. در مد اول در برنامه استاد و شاگردی شادروان استاد عبدالله نظری ما شامل بودیم تحت راهبری اصل‌الدین نظاموف که رئیس اتفاق کمپوزیتوران جمهوری تاجیکستان بودند. با توسعه ایشان
استاد عبدالله نظری و استاد اسماعیل نظری ما رو توصیه دادن به کالج صنعتی استاد احمد باباخلوف. در اونجا در رشته آوازخوانی عنعنوی تحصیل میکردم. بعداً باز با توصیه استادان و پروفسور استاد برهان محمد خلوف باز بعد از ختم کالج ما رو گفتند که به کنسرواتوار شما اونجا رفتن من در بخش آوازخوانی اکادمی اپرا. یعنی شما اپرا سرایی هم کردید؟ بله اونجا طول 5 سال اپرا سرایی دیدم. واو. می توانید از یگان آریا یک تیکه به استفاده گیتار، چون که گیتار و سرودهای اکادمیکی اونقدر چسبایش ندارد، بخوانید؟ درست است. یک آریا ایتالیانی هست. من هم نگفتنی بودم که از آریاهای ایتالیا اپرا بله ایتالیا هست. ایتالیا مادر اپرا. مادر اپرا است. ونیزیا. بله ایتالیا. درست. Caro mio bene, credimi al me, senza di te languisce il cor. شما با ترانه‌های ایرانی و افغانی هم عشق و علاقه‌مندی دارید. دوستان ما از ایران پیوسته برنامه‌ها رو تماشا می‌کنند. بچه‌های تهران مخصوصاً، بچه‌های کابل از افغانستان. من به همشون یک بار دیگر درود میگویم. همزبانان عزیز قربان شما میشوم. با مهاجران مهنتی یک بار دیگر سپاس. و چون شما ترانه‌های افغانی رو هم خیلی زیاد می‌خوانید، حالا برای بولید خاطری تماشابینان یک چیزی زمزمه بکنید با شیوه افغانی و بعد میگذاریم به ایرانی. درست است. هر یک آوازخوان پیش از اونی که آوازخوان میشد البته یک مکتبی رو طی میکنند، در اون مکتب زندگی میکند تا مکتب خود رو پیدا کند. و بنده هم از خوردی همین آوازخوان بسیار محبوب و مشهور که صدای شرق، موسیقی غرب و شرق را با هم آمیخته کرد. یک ترانه از استاد احمد ظاهر حتما میخونیم برای برادر. یک پاره. دوست دارم والا بلا والا بلا، از من میشی انشالله، از من میشی انشالله. دوست دارم والا بلا والا بلا، از من میشی انشالله، از من میشی انشالله. کجا ز کف میدهم کجا ز کف میدهم دامن وصل تو را، ما و تو هستیم همیش دورو با یک تن با تو، دورو با یک تن با تو. دوست دارم والا بلا والا بلا، از من میشی انشالله، از من میشی انشالله. با عجیب، نمیدونم چی بگویم دیگر. میخوام که فقط علایالدین جانی قندی ما بخواند و ما به شما کیف کنیم. از ایرانی ها، رفیقان ایرانی من انتظارند. اکبر جان یک ترانه بسیار معمول و مشهور است که تمام برادرای افغان و ایرانی هم میدونن. اینا برای ایشان اجرا میکنیم. یک دل میگه برو برو، یک دلم میگه نرو نرو، طاقت ندارد دلم بی تو چه کنم. پیش عشق زیبا زیبا خیلی کوچک دنیا دنیا، با یادی تو هم هر جا ترکت نکنم. احوال زاری دلم را ندانی، با تو چه گویم که بدان جدایی. به تو نخواهم ضمیر نمایی، بر شام دارم سلطان قلبم. تو هستی دروازه های دلم را شکستی، پیمان یاری تو با من ببستی، چشمی انتظارم.
алоин ҷон акнун дар бораи зиндагиатон нақл бикунед. ман хеле ки шумо гуфтед акай орзу аловиддини нуриддин хатм кардаи консерваторияи тоҷикистон, хатм кардаи консерваторияи миллии тоҷикистон ва коллеҷи муҷаррад, оиладор. ба оиладор ҳастам соҳиби чанд фарзанд? ба наздикӣ мешавад баъзе нав зан гирифтед? бале тақрибан 1 сол мешавад. хуш карда гирифтед? то ҷои ҳо то ҷои не. чӣ тавр то ҷои ҳо то ҷои не? ростӣ мо ҳамроҳи як дӯсти хуб ба шаҳри кӯлоб тӯй рафтем. як маҳфил буд, даъватӣ будем, онҷо рафтем. баъдан маҳфилро тӯйро гузарондему аз он ҷо ба хонаи ин бародар рафтем меҳмонӣ. аз он ҷо гуфт ки ман хонаи хуштоманам як бор бирам, шумоам як ҷо ҳамроҳи мон биё бирем. онҷо як дуошона мегирем, баъдан мо мерем расткор мешем, мерем душанбе. хуб мо онҷо рафтем ва ин бародарам медонист ки ман зангир ҳастам ва зан ҷустуҷӯ дорам, як зани хуб. қисса оҳиста оҳиста романтикӣ мешавад. шумо акай орзу бисёр лаёқати хуб доред ки инсон асирша мекашед мегиред. баъд чӣ шуд? баъдан ман дидам ки сари он як ҷое ки косора мешӯянд, зарфора мешӯянд, дар онҷа як духтаре нишаст аст онҷа зарф мешӯяд. баъдан ҳеҷ чиз нагуфтаму аз он ҷо берун шудем, хайрухуш карданд, худоҳофизӣ карданд, дар мошини бародар шиштем, роҳ ба сӯи душанбе. баъдан гуфтам ки бародар ҳамун духтар ки буд ман амна мегирам. духтари кӯлобиро? бале. баъд гуфт ин хоҳари оилаи ҳамсари ман мешавад. вале гуфт ман наметавонам ино розӣ мешаванд намешаванд. мегуфтам ман ҳамина мегирам, лекин там дар паҳлӯи ман бош, саҳми худро гузор ва кӯмак кун. мо якдигарро надида будем, суҳбат накарда будем. ҳама хеле омадам як гармӣ дар дил. оғози ишқ аст охир, ишқову ишқу ҳол аз ҳамин чиз сар мешавад. бале дуруст аст. баъдан омадем душанбе, бародари хуба гуфтем ки шумо тамос бигиред ба падари ҳамсартон ва ҳамроҳи духтар шуморо дид? духтар мега ман надидам, ман аз тариқи видеоҳо сурудҳо таронаҳо, яъне духтар мега ман тавассути наворҳои ютуб шуморо дид ва наздикони духтар ва махсусан дугонаҳои духтар нагуфтанд ки ин як инсони айёшу ишратист, сароянда аст, кайфу сафоро дӯст медорад, одами ҷиддӣ нест? ин гуна ҳарфо набуд? акай орзу фикр мекунам 70% мардуми дунё, шояд бештар дар мардуми мо мушоҳида шавад, ин гуна гапҳо барои мо аллакай як чизи одат шуданд. одат кардед. як чизи оддӣ шуданд. пӯстамон гунда шудааст. офарин, бале. чунин гапҳо буд дар байни хешу пайвандҳои оно, дар байни ҳамсоёи оно. аловиддин ҷон, шумо дар тӯятон чаро хабар накардед, моҳоро даъват накардед ки биравем биншинем? чунки ман медонам хонаводаи шуморо, падари шумо нуриддини ҷаронӣ яке аз шахсиятҳои бисёр номдор аст дар тоҷикистони мо, нависанда, соҳибқалами бисёр маъруф. ва ин тӯйкай гузашт, дар куҷо гузашт, таҳти чӣ шароит гузашт? пеши шумо ман бисёр узр мепурсам ва бисёр дӯстоам то ҷое ранҷиданд, то замоне ки далелу сабабашро намедонистанд. чӣ далелу сабаб дошт? ва бояд барои бинандаҳои азиз ҳам пӯшида набошад. инҷо модари бузургвори падар аз дунё гузаштанд, фавтиданд. модар бузургатон? бале. ва дар баробари ин духтари бародари падарам, оно ҳам гузаштанд. пас аз як моҳӣ гузаштани модарбузург. ба ҳамин хотир далел, яъне бародарзодаи падаратон? бале. чаро? мариз буданд? модарбузург 104 сола буданд. худо биомӯрзад. вале духтари бародарбузурги падар, бародари бузургии падар, оно касали, ман фикр мекунам, астма доштанд ва чанд сол, тӯли 10 сол ҳам бистарӣ буданд. бо ҳамин сабабҳо дигар фавтиданд. худо раҳматшон кунад. ба ҳамин хотир лекин як оши тоҷикӣ мо мегӯем, дар ҳамун ҳавли пеши хона, дар он ҷо мо барномаризӣ кардем. шумо чанд нафаре дар хона? дар оила мо 5 писар ва 2 духтар ҳастем. 2 бародар дорам, яке Салоҳиддин, яке Ҷалолиддин. дугоник ҳастанд. ҳоло дар шаҳри Москав ҳастанд. суруд мехонанд?
اونا بسیار صدای جالب دارن. استاد اسماعیل نظری تا حتی بهای بلند داد از اینا که اینا باید آینده آوازخوان خوب شوند. چرا این جاده رو انتخاب نکردند؟ این جاده رو این شوق و ذوق رغبت در دل اونا هست، تا حال هست. میشد که شما یک انسامبل اویلوی سازمان بدهید تشکیل از بس گردش‌های روزگار و فشارهای روزگار و چی فشاری روزگار؟ زندگی تا جای اونا بخواستن که اول زندگی خود رو بسازیم، به همین خاطر رفتن به شهر مسکو، بعدا از پشت هنر خود میشویم. چرا رفتن؟ چی مجبور کرد زندگی رو بسازیم؟ یعنی چی در شرایط بدی قرار دارید که باید اون رو بهی بکنید؟ خیلی اکه ارزو راستی در جایی که ما زندگی میکنیم برای او 5 پسر اونجا جوابگو نیست. بله کفایه نیست. به همین خاطر گفتن ما بریم یک در مهاجرت کار و فعالیت کنیم، یا زندگی خود رو بسازیم، بیایم یگان خانه است، یگان ماشین است، بعدا صنعت خود رو پیش میبریم. دیگه اون رو گفتن شما اجده شدین، از شما رو ما دیگر مجبور کرده نمیتونیم. دیگه او فکر و عقیده و فکر شخصی شما است، ما دخالت کرده نمیتونیم. رفتن. بله. در کدام شهرند؟ در مسکو خودشون. چی کار میکنند؟ یکی در یک فابریکه کار میکند، یکی دیگر در اونجا چی است دستفچ میگن، خدمات ایرائه و برده رساندن. بله. شما هم تجربه کردید غربت رو؟ بله اکبر جان، من از سال 2017 تا 2019 در شهرهای گوناگون بودم. چی کار میکردید در فدراسیون روسیه در غربت؟ من روسیه نرفتم. کجا رفتید؟ من ترکیه رفتم. از ترکیه استانبول؟ در استانبول طولی 1 سال زندگی کردم. اونجا راستی کار را میکردم. برادرای فرزبان بودن، محفلای اونا سرود میخوندید؟ بله، در محفلای اونا دعوتی میشدم، اونجا سرود میخوندم. میتوانید حالا با آنها درود بگوید، شاد میشوند. اول درود به استاد محقق پژوهشگر استاد تاجدینی که اینجا بودن، محمد رضا تاجدینی. و اونا درود میگم که در سرودهای بنده کمک خود را میرساندن، در درست انتخاب کردن متن، در درست تلفظ کردن متن. و دیگه سلام خود را به سلیمان جان که عین حال در آلمان هستند، به فرید جان و به بکتاش جان که در لس آنجلس هستند، به اونا سلام خود را میرسانم. و به برادر عزیز هاشم جان که در استانبول هستند که مهربانی و مهمانداری و پذیرایی خوب کردن از بنده. چند مدتی که در اونجا ما بودیم، ما را تنها نگذاشتن و ما را نگذاشتن که غمگین شویم. علایالدین، تا اون جایی که میخواستید برسید در عرصه هنر رسیدید؟ رسید. انسان باید لااقل در کشور تا جای بله، لیکن من فکر میکنم اکای ارزو جان 100% نه، 30%. بله. اون چیزی که من میخواستم تا جای برای 100% شدن چی باید کرد؟ اینجا یگان چیز بهانه شده نمیتوند. شاید از حرکت نکردن من، از کوشش نکردن من چرا بسیاری ها شرایط را گناهکار میکنند، بسیاری ها فضا و اوضاع را مجرم میحسابند، اما شما میگویید که از حرکت نکردن من، یعنی خودتون را گناهکار میحسابید. این تقصیر خودی بنده است، چون من همیشه در خانه، در جای دیگر باشه، در بیرون از کشورم بودم، فقط در حال تمرین و در حال مشق و کوشش بودم، ولی سبب اساسی 100% موقع خود رو در کشور عزیز خودمون نیافتن، من فکر میکنم این تبلیغ نکردن بنده است. چرا مثلا یگان مؤسسه های فرهنگی دعوت نکردند که به کار بیا علایالدین؟ اکه ارزو من فعالیت کردم در مرکز کودکان و نورسان. اینجا فعالیت کردم تا جای 6 به فکرم 8 ماه. چی شد؟ عاقبتش چی شد؟ عاقبتش من خود گفتم من کار نمیکنم. چرا؟ نمیدونم. چی نمیدونم؟ از ساعت 8 گرچه دیگه برای من آزادی داده بودن، برای من هیچ کس چورابینوی همون مرکز هم میگذروندم. بعد چی شد؟ بعدا از اونجا بس کردم. من خود گفتم چرا؟ سببش نگفتید که از ساعت 8، یعنی ساعت 8 ما رو مجبور می‌کردن که به کار نه، مقصد از ساعت 8 من میرم در کار تا ساعت 5 همیشه شاید من نمیخواستم که محدود باشم. من ترک کردید اونجا رو؟ بله با خواهش خود اونجا رو با همه با خوبی گفتم که من بسیار چند معاش میگرفتید اونجا؟
بسیار کم بود اونجا. چند؟ اونجا یک ستافکه هم نبود، نیم ستافکه بود. چند میگرفتید؟ تمیز 600 سامان بود، لیکن هر روز اونجا نمیرفتم. محفلا و چورابینی ها که میشد اونجا میرفتم، حتما محفلشون رو میگذراندم. لیکن من اکای اوزو جون هیچ وقت همین معاش اونجا را فکر نمیکردم. فقط برای دل خودتون میرفت؟ بله بله. من خیلی نوارهای شما رو در فضای اینترنتی میبینم، مخصوصا در اینستاگرام. بله. در این اون خانه در حضوری 5-6 نفر شما با گیتار ترانه خوانی میکنید، خیلی سرخوش هستید. از چشمهایتون من فکر میکنم که شاید سرمست، بله. از شراب، از این چیزها. و اینجا میخوام از شما بپرسم که این فقط یک ابراز، یک سیمای جدی شما است یا در اصل همین گونه شما با سرخوشی و با سرمستی ترانه میخوانید؟ همیشه کوتاه همیشه اولا جنبست میکنم که ارزو جون یک نوار در ورزا نشسته بله بودیم. همون رو در نظر دارم. اونجا ما عموما چیزای مشروبات نبود، الکل و اسپریت نبود، این چیزای اسپریتی نبود. من همون ترانه رو خواندم، در کامنت همه نوشتن که در اونجا زده سرخوش است، بسیار مست است، در حالت است، لیکن اصلا در اونجا چیزای مشروبات این چیزا نبود. پس بیایید همین رو امتحان میکنیم. میتوانید حالا با همان عشق و علاقمندی زیاد اون ترانه رو آنگونه بخونید که من بگویم واو، علاوالدین واقعا آنچنان با ترانه وارد میگردد، به دنیای ترانه وارد میگردد که انسان خیال میکند شراب نوشیده است، اما بدون شراب سرمست است. درست است. بیایید یک بار نشان میدیم. خیر، نوار بردارهای ما ثبت میکنند، مخصوصا چشمهایش رو بیاد زیرا من فکر کردم که مست بود اون زمان در ورزا. ای بیایی بیایی که گلزار دمیده، بیایی بیایی که دلدار رسیده، بیایی بیایی که گلزار زدید، بیایی بیایی که گلزار دمیده، بیایی بیایی که دلدار رسیده، بیایی بیایی که گلزار دمیده، بیایی که دلدار رسیده، که دلدار رسیده. اینجا حتی راهگذرها ما در باغ شهر دوشنبه هستیم، راهگذرها حتی مردهای بسیار با سلیقه کیف کردند. این رو هنر میگویند. یک قرصک میزنیم نوار بردارها همه کسا. تشکر زیاد. من فکر میکنم که شما هم بهره برداشتید. واقعا عجایب، واقعا عجایب. این رو میگویند معجزه. انا این است معجزه، این حنجره، این آواز، این وسعت، این زیبایی. علاوالدین شما ما رو به حد یک مخلص، به صفت یک مخلص، در مقام یک مخلص قبول بکنید. جهانی سپاس اکبر جان، حتما
در قلب ما برای شما باز است. سپاس. صحبت ما اینجا تمام می شود و من تمنا می کنم که علاوالدین باز در برنامه های دیگر نگفته ها بیاید شرکت کند، با پیام خوش، با خبر خوش بیاید از تولد ترانه های زیبای خود برای ما و شما پیام برساند. خداحافظی میکنیم. خیر.